اے وھد ءَ مارا جوائن کتا بسیمہ رپورٹر ریاض بلوچ ءَ۔ ریاض، چے تفصیلات ءَ اے بابت ءَ؟ جی بالکل سر، اے پنجگور ءَ چہ خضدار روکیں ویگن بیسیمہ ءِ دمگ پرہ بجار ءَ ٹائر ءِ بسٹ بوگ ءِ سبب ءَ چپی بوتا، آئی ءِ تہا چک ءُ زالبول ہم گوں ہوار 14 مردم ٹپی بوتا، یک زالبول بیران بوتا۔ زخمی ءُ لاش ءَ سول اسپتال بیسیمہ آرگ بوتا، آدا زخمی ءَ طبی امداد دیگ ءَ پد ڈی ایچ کیو اسپتال خضدار ءَ دیم دیگ بوتا ءُ لاش آئی کہول ءِ مردمانی حوالہ کنگ بوتا۔ سول اسپتال ءِ ڈاکٹرانی گوشگ انت کہ دو زخمیانی حالت کمے تشویشناک گوشگ بئیگ ءَ انت اور زخمیانی سیادی چہ خضدار، سوراب ءُ سندھ ءَ چہ گوشگ بوگ ءَ انت۔ جی۔ جی ریاض، مارا اے بھی بگوش کہ اے ویل چون پیش اتکگ، تیز رفتاری بوتا یا کہ دگہ حادثہ بوتا؟ جی سر، ویل تیز رفتاری اور گاڑی ءِ ٹائر ءِ بسٹ بوگ ءِ سبب ءَ چہ پیش اتکگ۔ اور مردمانی جاور چے گوشگ بیگ ءَ؟ اور انتظامیہ چے گوشگ ءَ کہ جاور چون ءَ مریضانی؟ باقی نارمل بوتگ انت، سجیناں ڈی ایچ کیو اسپتال ءَ پہ گیشیں علاج ءِ واستہ دیم دیگ بوتگ۔ جی باز باز منتوار۔ مئے گوما ہمراہداری کنگا ریاض بلوچ۔ پنجگور ءَ چہ خضدار ءَ روکیں مسافر وین بسیمہ ءِ دمگ پر بجار جاہ ءَ ویل ءِ آماچ بوتا۔ اے ویل ءَ زالبول ءُ چکاں ہوار 14 مردم سک ٹپی بوتا، چوشکہ اے ویل ءَ زالبولے بیران بوتا۔